او شاید طلب دی بے مطلب دی طالبہ، شاید طلب دی بے مطلب دی طالبہ، کنی رب هم ملاوی خوش اخلاق دا خوش رنگ خایستوی، خوش اخلاق دا خوش رنگ خایستوی، بد اخلاق همیش بد کاری نا، دا نفرت دا زخر و زان بچ کا اخیار شا، لکه او زهر خواره اب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ډیر معزز و کتن کو اوریدن کو نا محمد سلیمان شاید دا طرپا ډیر ډیر سلامونه قبول کے دا کیمرے پشا ساجد خان ارمان ناستے نمونگ ایڈیٹنگ تا ماجد خان دا ایڈیٹنگ ناغلے ایڈیٹنگ تا ناستے نوی او ویڈیو سر راغلیم خو پا دی باندی لائک و کمنٹ سکے دا مخی یار دو سر شیئر ہومو کے چینل ور سر سبسکرائب کی چی سبق دی دا عشق زدن نکو مکتب کی چی سبق دی دا عشق زدن نکو مکتب کی نچڑک دی پروز اے طالب نور مطلب کی او شاید طلب دی بے مطلب دی طالبہ، شاید طلب دی بے مطلب دی طالبہ، کنی رب هم ملاوی گی پا طلب کی او پا حمد کی برکت تی دار اختیادی، پا حمد کی برکت تی دار اختیادی، اکثر جوڑ شی ازبابو نا پا سبب کی او مخلوقاتو کی اشرف یہ لک سوچ اکڑا، مخلوقاتو کی اشرف یہ لک سوچ اکڑا، اس اثر دے دا قلب نشتا و نپلسا و لب کی او خوش اخلاق دا خوش رنگ خایستوی، خوش اخلاق دا خوش رنگ خایستوی، بد اخلاق ہمیش بد کاری نسب کی او دا نفرت دا زخر و زان بچ کا اخیار شا، دا نفرت دا زخر و زان بچ کا اخیار شا، لکه او زهر خوار ابو لهب کی او پنشا دا عشق محمور شا تماشا کڑا، پنشا دا عشق محمور شا تماشا کڑا، نشا نشتا نپا بنگ نپا انب کی او زان پا گوتا بے سند خورو للالن، زان پا گوتا بے سند خورو للالن، سمیلو شو دمر زور دمر دب دب کی او دا عالم پیرو مرشد قدم بو سکڑا، دا عالم پیرو مرشد قدم بو سکڑا، نلوی مقام بدر نصیب شی پا ادب کی، دا عالم پیرو مرشد قدم بو سکڑا، لوی مقام بدر نصیب شی پا ادب کی او چی دا عشق دا مراتب نا خبر یہ چه دا عشق دا مراتب نا خبر کی لکا غرق یه دا اللہ کهر و غضب کی او چه پخلی وی یوا او پزر بلا، چه پخلی وی یوا او پزر بلا، نو یاد نور بملا سگوری مزبزب کی چه سبق دی دا عشق زدن نکو پا مکتب کی، چه سبق دی دا عشق زدن نکو مکتب کی نچڑک دی پروز اے طالبہ نور مطلب کی. والسلام.